آیا اے عالم ارواح توکا کہ مرچی و باندا ما شما اے دنیا توکا اے مردہ کوئی ولی موتی جوڑ کتگا کہ اشانی کرا دعا لوٹے، آیا اے عالم ارواح توکا گون بیتگا یا نہ؟ بالکل گون بیتگا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گون بیتا، حضرت علی گون بیتا، ابو بکر، عثمان، اے دروہ گون بیتگا، عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی، امام ابو حنیفہ، ہر نیکی بندہ اے عالم ارواح تہا گون بیتا۔ اشانا ہم جست کنگ بیتا کہ آیا من شمئے خالق و مالک نہ؟ آیا ہم گوشتا قالوا بلی۔ یا اللہ، وقتی کہ مصیبتے بی، پریشانی بی، ما مصیبتے توکا کئیں، تو مئے خالق ئے، تو مئے مالک ئے، تو آئی حل کنے۔ گڑا اے چیزا ما شما باید بزانیں۔ ما مختصراً ہمے گپا کنیں کہ توحید ءَ بزیریں و شرک ءَ ما پجا بیاریں کہ اے دست چست باں تو صرف اللہ سبحانہ و تعالی بارگاہ چست باں و ہر چیزے کہ مارا لوٹگی اے، آ اللہ سبحانہ و تعالی کرا برو کہ اللہ سبحانہ و تعالی بے شک مئے دعایانی، مئے عبادتانی، مئے مصیبت و مئے پریشانی دیر کنوکے و حل کنوکے۔ و ما شمئے زیادہ وقت نہ زیرا کہ شیخ اتکا و ما شیخ ءَ دیم کہ شیخ دگہ وتی درس ءَ دیما بارت۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ اے چے رابط، رابط۔ گیشینتے ارزانی، بلے چار نیم گونڈوانی جدا، مزنینانی جدا۔ چار۔ شروع۔ بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. انچو کہ مارا شمارا معلوم ہے، انشاءاللہ مئے اے امہات المؤمنین بابت، نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگیانی بابت ءَ اے مئے آخری کلاس ہے انشاءاللہ۔ پرچے کہ نی کمو بچتا دو۔ تو انشاءاللہ چیا چہ بعد کمکے ہفتگے وقفہ بی اور چاہیے چہ بعد انشاءاللہ باقی کلاس ما دگہ کلاس شروع کریں۔ تو آ نبی صلی اللہ علیہ وسلم مدنی زندگی بابت یا کہ دگہ کتاب چار انشاءاللہ دیما۔ اور باقی اشیں کہ کوشش کنے پشت مردم چو کم خاموش بے، گپ زیادہ مبی پشت۔ جزاک اللہ خیر۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، نبی صلی اللہ علیہ وسلم ءِ پاکیں لوگ بانک امہات المؤمنین، مئے مومنانی مات، آہانی بابت ءَ ما شمئے وانگا اتیں۔ تو مرچی انشاءاللہ ما وانیں واجہ آخری دو لوگی کہ ہستاں، یکی صفیہ اور دومی بی بی میمونہ۔ آ دگہ ما پیسرا ونتاں، be be Khadija, be be Sauda, be be Aisha, be be Hafsa, be be Zainab, be be ام سلمہ، ہند، اور ہمیں پہ پدا بی بی زینب بنت جحش، بی بی جویریہ۔ تو اے ما ونتاں۔ انی ما انشاءاللہ اے درسا بی بی صفیہ اور بی بی میمونہ کہ آخری واجہ نبی صلی اللہ علیہ وسلم لوگ بانک۔ بی بی صفیہ رضی اللہ عنہا اے سنت 7 ہجریہ واجہ گوما سانگ بندی بی۔ 7 ہجریہ بازیں واقعہ بیتا۔ 7 ہجری توکا خیبر جنگ بیتا۔ یعنی اے بی بی صفیہ چہ خیبر جنگا ہمیں راہا جنگا چہ پد ہمشیں واجہ نکاح کو۔ اور ہمیں پیما خیبر توکا ہمیں راہا نبی صلی اللہ علیہ وسلم زہر دیگ ہوں بیت۔ اور ہمیں پیما واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آ مسلمان بیت۔ ہمے پیما ہمے سالا حبشہ مہاجرین کہ آ شتگ اتاں، ہجرت اش کتگ اتاں، آ واپس اتکاں مدینہ۔ تو ادا بازیں واقعہ بیتا، اے ہپتم ہجری۔ خیبر جنگ وقتے کہ بیت، تو جنگ ءِ تہا بازیں قیدی دستا کا مسلمانانی قید بیتاں اور بازیں کفارے آ کشگ بی۔ خیبر جنگ ءِ تفصیل انشاءاللہ وقتے کہ ما واجہ سیرت، ہما جنگانی سیرت بابت شروع کنیں، تو اودا اے جنگانی تفصیل درستانی انشاءاللہ کہتے ہیں۔ تو بی بی صفیہ بنت حوی بن اخطب رضی اللہ عنہا بنو نضیر آئیں۔ اور اے ہما واجہ لوگی ہیں کہ آ عربی نہ بیتگ، آ عربی نہ بیتگ، بلکہ چہ بنو نضیر یہودا چہ بیتگ۔ اور اے ہارون علیہ الصلوۃ والسلام نسل ہیں، ہارون علیہ السلام نسل ہیں۔ پدا آخری واجہ اسحاق، یعقوب بن اسرائیل، یعقوب بن اسحاق ابن ابراہیم علیہم السلام اجمعین۔ اے ہمودا روت سر بی۔ تو بی بی صفیہ رضی اللہ عنہا وقتے کہ قیدی گرگ بیتن، چمے قیدیاں گون اگو۔ خیبر یہود قیدیاں گون اگو۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی اختیار دا۔ چاہیے اچ پیسر آیا بی بی صفیہ رضی اللہ عنہا نکاح کتا دگہ پیسرا نہ؟ ہما یک سوال ہے، انشاءاللہ زانتے شما۔ یعنی پیسرا نکاح کتا۔ تو یکے علماء گوشاں کہ سلامہ یا کہ سلام، سلامہ یک سلام پیسرگیں واجکار نام بیتا۔ اور چاہیے چہ بعد کہ ہستیں اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتے کہ آ قیدی بیت، آرگ بی، تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم آزاد کو، مسلمان بی اور واجہ نکاح کو، واجہ نکاح کو۔ صحیح بخاری حدیث ہیں، نبی صلی اللہ علیہ وسلم، واجہ انس رضی اللہ تعالی عنہ گوشی، خیبر موقع آئیے مردین چمدا کشگ بی، جنگ بی تو۔ ہمیں جنگا بی بی صفیہ اولی مرد جنگ بیت۔ پدا ہمشہ نبی صلی اللہ علیہ وسلم وقت قیدی بیت آتکاں، گڑا واجہ آ پہ وتا زو، پرچی کہ اے بنو نضیر ءِ سردارانی چکا۔ بنو نضیر ءِ حوی ابن اخطب سردارا، مسترا۔ تو ہمش چکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے پہ وتا اشت۔ اور ہمے پیما مقصد ادا سیر کنگ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوما، تاکہ یکے ہمشہ کہ آ مزنیں خاندان یہود توکا، تاکہ آہانی دلبڈی ہم بہ بی، تاکہ آ متاثر بباں چہ اسلام ءَ، دین ءَ، تاکہ شاں زیادہ احترام برسی، تاکہ آہانی عزت گیشتر بہ بی۔ تو ہمے ڈولا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ تاکہ آہانی دل مکمل اسلام نیمگا بیت۔ تو نبی صلی اللہ علیہ وسلم مختلف مقاصد بوتگاں آئی سیر کنگ ءِ، تو چاہاں چی یکے ہمے معلوم بیت۔ واجہ وقتے کہ خیبر راہ دیم پہ مدینہ روگا تا، صحبہ جاگہ نام، ہمدا واجہ نکاح کو۔ سے روچ واجہ ہمدا نشت، نکاح بیت، واجہ لوگا شو۔ اور ولیمہ آئی دعوت سیر واجہ نبی صلی اللہ علیہ وسلم، واجہ انس گوشی کہ صحیح بخاری حدیث ہیں، آ اودا حیث، حیث گوشاں ملک روگن اور نا، چو وقتی ما شما ہور کنے، اڈ کنے، مدر ہے مجھے؟ جی ہو، مدر ہے، ہمیں آورتنتش۔ صحابہ کرام واجہ فرمائنت کہ درستاں جمع کنے سفرہ سرا، درستاں جمع کتا۔ تو واجہ فرمائنت کہ ایشیں بورتے، یعنی اے شمے مات ولیمہ ہیں، شمے مات اے ولیمہ ہیں، اے دعوت ہیں۔ تو واجہ انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما کان لحما ولا خبز، یعنی ہنچی ولیمہ ہے کہ اودا نہ گوشت ہستا، نہ دگہ نان ہستا۔ تو چدا چہ معلوم بی کہ ولیمہ دعوت سیر ہے، بغیر چہ گوشتا ہوں بی، بغیر چہ گوشتا ہوں بی، چو مہ سمجھے کہ کسی ضروری ہے گوشت بی، ہنچی دور، ہنچی حالت کائیں، تو عام چیزاں ہوں دعوت آئی ولیمہ بتکاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئی حق مہر چے دات؟ حق مہر ہمشی کہ واجہ آزاد کو، واجہ آزاد کو، ہمیں آئی حق مہر۔ پدا واجہ نکاح کو اور واجہ اختیار دا، گوشتے کہ تو لوٹے من ترا آزاد کنا، نکاح کنا، یا کہ تو لوٹے پیسر چہ مسلمانیا، یا کہ تو لوٹے وتی پدا من ترا آزاد کنا، وتی یہودی توکا روئے۔ تو بی بی گو کہ ما ترا اختیار کنا اور ما مسلمان باں۔ تو بی بی مسلمان بی اور آئی آزادی، آئی حق مہر کو واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ وقتی کہ راہ روگا تا، بی بی اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشترا سوار تاں دیم مدینہ یا، اشتر واجہ مان گیشت۔ تو اشتر گوں واجہ گوں بی بی کپت۔ یعنی راہ واجہ ٹپی بی، درد بی باز۔ تو اے واقعہ ہوں نبی صلی اللہ علیہ وسلم گوما بیت۔ ہمدا یکی بد گوشت۔ تو واجہ فرمائنت کہ شمے مات ہیں۔ یکی گو کہ یعنی یہودی ہما بد شگونی کہ آئی گوشاں کہ ہمیش وجہ چہ واجہ صلی اللہ علیہ وسلم کپت، صحابہ درو تچگا لگتاں واجہ نیمگا۔ تو واجہ وت کہ برے متی ماتا یا برے چست بکنے۔ یعنی ہمیں ڈولا واجہ احترام دا، عزت دا کہ شما مات پیسرا ہمائی خیالا بکنے، منا پرواہ نیست۔ وقتے کہ خیبر ءَ چہ واپس اتکاں، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حارثہ بن نعمان ءِ لوگا ہمودا انصار صحابی ہمودا واجہ کت، ہمودا داشت واجہ۔ جنیں آدم درو اتکاں چارگ لگتاں۔ تو بی بی عائشہ ہوں نقاب توکا اتک، چارتے و پدا روگا لگے شت۔ واجہ پیداگا واجہ دیت، بی بی پجایا۔ تو واجہ گو کہ ہاں، باریں تو چے دیتا، چطوریں؟ یعنی بانور چطوریں؟ تو بی بی عائشہ دگہ ہچ نہ گوشتی کہ یہودی، یہودی یعنی یہودی خاندان آئیں، یا کہ آئی معلوم نہ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ چو مگوش، انہا اسلمت، یعنی مسلمان بتا۔ نے اگرچہ خاندان یہودی ہیں، خاندان یہودی ہیں، بلے نے مسلمان بتگ۔ تو اولی آیگا گوں بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا میں مات، آئی حب گوں واجہ جندا چنچو استا گوں واجہ چکا، ہنچو کہ رسیت وتا سہر گونا، تو ہمیں سہر وتی گوشے کشتن تی قائد آتن تی بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ۔ اور اے دگہ واجہ لوگیاں ہرچی کہ بہر بیت، آہاں داتن تی۔ ہمیں پہ عظیم ایک جنیں آدمی بیتگ، میں مات بی بی صفیہ رضی اللہ عنہا۔ آئی فضیلتاں یکے ہمشے کہ ہنچو کہ یکیا گوش دگریا کہ یہودی، تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ فخر کنگا لگے کہ ما یعنی نبی سردارانی لوگی۔ یک لوگی ہنچو گوشت، تو واجہ گوشت کہ صفیہ تو پرچی آیا نہ گوشتا کہ ما ہوں یک نبی ذریتاں، ہارون علیہ السلام ذریتاں، اور منی ناکو موسیٰ علیہ السلام ہے، اور منی اور ہما چیزک گما شما برابر ہیں، نبی صلی اللہ علیہ وسلم منی ہمیں مردیں آدم۔ آئی فضیلت ہمشیں کہ آ امہات المؤمنین ہیں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم جن آدم لوگی ہیں، میں شما مات ہیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم کو چچو آیا یعنی احترام و محبت استا کہ وقتی کہ راہ پیداک تاں، اشتر سوار بیگا، واجہ تی کونڈ ایر کت۔ کونڈ سرا واجہ کا سر کپت، نی پدا اشترا جماز بی بی۔ یعنی ہمیں ڈولا واجہ نبی صلی اللہ علیہ وسلم آ دوست بیت۔ بلکہ آخری ٹائم واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ بیمارا، واجہ لوگی درو اتکاں یک جاگہ بیتا۔ گڑا بی بی اگوا، بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ چارے واجہ بیماری، نادراہی اور سختی۔ بی بی اگوا کہ من اے بیماریاں منا بگپتیں تئی بدلا، منا بگپتیں تئی بدلا۔ تو جن آدم یکے دومیا ظاہر ہے کہ چیز بھی تو یکیا چو دگ ڈولے چارے، یعنی کہ اے ڈولا شیں گپ جنگا ہیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ واللہ انہا لصادقہ، یعنی یہ انچیں پیشدار گپے نہیں، یہ انچیں گپے نہ جنگا ہیں صفیہ، بلکہ انہا لصادقہ، من اللہ قسم ہے کہ یہ راست گوشگا ہیں، یعنی یہ دل صدق یہ گپا جنگا ہیں، واجہ دوستی آیا ہمیں ڈولا نبی صلی اللہ علیہ وسلم ہستن۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگیان توکا اے عظیم جن آدم، آئی ءَ صدقہ و خیرات باز کتگ اور ہمے پیما عبادت باز بتگا۔ حتی کہ وفاتی ٹیمبا آئی یک لوگ بہا کو، یعنی 100 لکھ درہما، 100 لکھ درہما، لکھ درہما۔ تو آہانی توکا وصیت کو کہ منی فلاں برازتکے یا گوہارزتکے یہودی یا، ہمشیا چہ لہتے زر بدی۔ منی اے وصیت ہیں کہ اشیا زر بدی۔ تو لہتے اعتراض کو کہ چون آ کافر ہیں، یہودی آن گو وصیت کنگا ہیں۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ جست کو، بی بی کو پرواہ نیست، پرواہ نیست۔ یعنی اگر مردم وفات بی تو ہمیں ثلث تہا، اور ادا علماء یہ چیزاں گوشاں کہ اگر آئیے نزدیکیں رشتہ دار و سیاد وارث ہیں، گڑا یہ وصیت کت کن، یعنی وصیت اختیار ہے، وصیت چنچو کت کن، پورے مال انا، نیم مال انا، وتی پورے مال سے یکا، سے بہر، یعنی مالا وتی کا سے جاگہ کنے، یک بہری مردم اجازت ہیں کہ آ آئیے وصیت بکن۔ چاہے بہتر و ہمشی کہ مسلمان یا بکن، ہمائی کہ میراث نہ رسگائیں، مثلاً نماسگے، آئیے چوک پیسرا وفات، پت وفات بیتا، پیروک رندا ہنی وفات بیگائیں، اگہ اندی اشیا مال و نہ رسی، نماسگ مال نہ رسی، گڑا آ وصیت بکن، ہمیں وصیت مال توکا وتی کہ باید وصیت بکن۔ تو ادا بی بی ہنچو کو، آدگہ و آئی میراث ہم، بلے بی بی ثلث وصیت کو پہ یہودی، پہ یہودی۔ اے ہما سیادی وارثی ہمیں چیز استا تاکہ آیانی محبت زیادہ بی دین اسلام وغیرہ۔ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا بعض احادیثانی روایت کنوکیں۔ تو وصیت انشاءاللہ سمجھات، وصیت سے حق بس بیت کن، گیشتر بیت نہ کن۔ یکی بوشی یعنی وفات بیگا ما سجے مالا وتی کا ہرچی کہ لوگے ہا، جائیدادے ہا، درستاں برے مسیت بندے، مدرسہ بدیے غریباں، آ بیت نہ کن۔ وصیت اے بیت نہ کن اے ڈولا۔ یعنی وفاتی چہ بعد۔ وصیت ہمائی ہوشا کہ وفاتی بعد بزاں منی مال اے ڈولا بہر بی۔ تو اگاں گوشی منی نیم مالا بدیے، اے ہوں نہ بی، اے ہوں نہ بیت۔ ہرچی کہ ترا کنگی ہے، زندگی ہوتی بکتے۔ نے پرچی نے ادا دگہ حق وارثانی رسی۔ دگہ حق وارثانی مال توکا ہستیں گو۔ نے تو اے درستیں مالا وصیت کت نہ کنے۔ البتہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت داتا کہ سے حقا تو وصیت کت کنے۔ پورے مالے سے حصہ کان، یک حصہ سے بہر، آئی سے حق، آئی تو وصیت کت کنے۔ آ چنچکیں آئی تو وصیت بکن، فلاں غریبی ء دے، مسکینی ء دے، مدرسہ ء دے، مسیت ء بندے، ہمے ڈولا۔ آدگہ مال تئی وارثانی، آدگہ مال وارثانی بی، یہ لازمی چیز ہے۔ تو بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا بازیں حدیثانی روایت کنوکیں۔ یک رندے بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا آخری ٹیم واجہ اعتکاف نشتگ رمضان، تو وہ بی بی آتک واجہ چارگا۔ واجہ چارگا چہ بعد وقتے کہ درآیگا لگے، گڑا واجہ ہوں چہ مسیتا در اتک۔ اعتکاف نشتگا بلے در اتک تاکہ آئی ما لوگا رسینا۔ دگہ صحابی ءَ دیت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم و جنین آدمی اوشتاتا، گڑا ہمے دوئیں صحابیاں رہادگ گپتاں، تیز شتاں۔ تاکہ واجہ اوشتاتا، گوں وتی لوگیان گوما یکے گوما اوشتاتا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ شما تیز مروے، اے صفیہ ایں، اے صفیہ ایں، شما مات ایں۔ تو صحابیاں گوشت، اللہ رسول، ما یعنی اے چون بیتکا کہ ما یعنی مئے دل توکا چشیں چیز بیت کہ اے کائیں جنین آدم، مئے دل توکا چشیں چیز نہیں تے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ بیت کن شیطان ایں، بیت کن شیطان ایں، شمئے دلان توکا چو مبی کہ ہنچیں وسوسہ کمکیں بیتیں اور اشی چہ ایمان رو، اشی چہ ایمان رو۔ چم واسطہ اے شیطان راہ بند کنگ واسطہ من گوشت کہ اے شمئے مات بزاں صفیہ رضی اللہ تعالی عنہا۔ صفیہ رضی اللہ تعالی عنہا چمے واجہ وقتی کہ سیر کو چمے سہر ترتگا باتا۔ تو واجہ فرمائیں، اے چی بیتا؟ گوشی، ما چد پیسر خیبر جنگا چہ پیسر ما واب دیت۔ ما واب دی کہ ماہ ٹکرے اتک منی جیگا کپت۔ ماہ ٹکرے اتک منی جیگا کپت۔ تو وقتی کہ ما وتی مردین کرا ہمے گپ نام گپت، گڑا آئی واب تعبیر اندازہ بھی زانتے۔ گوشی، ہاں، تو لوٹے بزاں کہ یثرب ءِ، یعنی مدینہ ءِ سردار، درستاں نبیانی، محمد کہ وترا گوشی نبیانی، تو لوٹے بزاں ہمشی گوما، یعنی وتی تئی سیر بی، ای تئی ہچ پہ بت نہ کن۔ تو اللہ واب راست کو، اللہ واب راست کو کہ یک کجا قبیلہ ءِ اور اللہ رب العالمین ای فضیلت دا، ای احترام دا، آیا کہ آ واجہ لوگ بان، لوگے بیت۔ بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا باز، یعنی، خدمت کتا صحابیانی، حتی کہ عثمان رضی اللہ تعالی عنہ وقتی کہ آخری ٹیمبا محاصرہ توکایا، خوارجاں کہ محاصرہ کو آئی جنگ ٹیمبا، تو بی بی صفیہ رضی اللہ تعالی عنہا وتی ہر سرا کستیں آپ آورت، واجہ لوگا رسینت۔ پدا نشت، ہرش داشت، گڑا بی بی چہ وتی لوگ سربرا چہ، لوگانی سرا چہ اتک و واجہ عثمان رضی اللہ تعالی عنہ واسطہ آپ آو۔ تو اے بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ خلاصہ زندگی سنہ 50 ہجریہ معاویہ رضی اللہ تعالی عنہ خلیفہ ہمیں ٹیمبا بی بی است وفات بی۔ دومی بی بی اور آخری be be, be be Maimuna بنت الحارث رضی اللہ تعالی عنہا ہلالیہ۔ اے بی بی ہوں عربانے بلے قریش نہیں، عربانے بلے قریش نہیں۔ اور اشی گوہار واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیسرا سانگ کت۔ اکایا؟ احسنت۔ Be be Zainab. Be be زینب رضی اللہ تعالی عنہا، بی بی زینب بنت خزیمہ رضی اللہ عنہا۔ آ واجہ پیسرا سانگ کو، آ ہمشے 2 ماہ، تقریباً 3 ماہ واجہ وفات بی پدا۔ تو اے دومی گوہارے، بی بی میمونہ، اے رضی اللہ عنہا دومی گوہارے۔ اے ہوں آخری مضر ابن نزار ابن معد ابن عدنان، واجہ نبی صلی اللہ علیہ وسلم خاندان ہور بی، بلے قریش نہیں، قریش قبیلہ نہیں۔ بی بی نام بی بی میمونہ برہ۔ بی بی نام برہ، واجہ بدل کو نام میمونہ ایر کو، ہنچو کہ مستدرک حاکم اے روایت ہے۔ بی بی مات نام ہند ابن عوف ابن زہیر حمیریہ۔ حمیریہ چہ قحطان ہیں، یمن قبیلہ۔ دگہ بازیں گوہار ہاں، چک پیسرا ما ذکر کو بی بی، بی بی میمونہ، دگہ بازیں گوہار ہاں اور ایشی مات ہما جنین کہ عظیمیں کہ ایشی چک، یعنی عظیمیں مردماں گپتگا۔ دو جنین چک و ہمشے کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگا بیت۔ چان توکا یکے ام الفضل ہیں، عباس رضی اللہ تعالی عنہ لوگی، عبداللہ بن عباس مات ہیں، گوہار انتے۔ اور ہمیں پیما لبابہ صغرا، دگہ یکے چہ گوہاراں واجہ خالد بن ولید مات ہیں۔ خالد بن ولید مات ہیں رضی اللہ عنہ۔ سیمی گوہاراں کہ سلمہ، واجہ حمزہ رضی اللہ تعالی عنہ جنینی، واجہ حمزہ جنین لوگی۔ اور دگہ یکے گوہاراں اسماء، آ جعفر رضی اللہ تعالی عنہ لوگی۔ جعفر وفاتی چہ بعد واجہ ابو بکر پدا ہمے بی بی اسماء گپت۔ اور بی بی اسماء چہ پدا ہمشے محمد پیدا بی، واجہ ابو بکر چک۔ اور چاہیے چہ بعد واجہ ابو بکر رضی اللہ تعالی عنہ چہ بعد پدا بی بی اسماء واجہ علی نکاح کو۔ علی رضی اللہ تعالی عنہ نکاح کو۔ تو اش گوہار عظیم ہے، یعنی گوہار، یعنی خالد بن ولید ہے، ابن عباس رضی اللہ تعالی عنہ تری ہے، ماتی گوہار۔ اور ای مقام و عزت لہتی مردم رستہ۔ عثمان رضی اللہ تعالی عنہ مقام رستہ کہ آئیے لوگی کہ نبی دو چک واجہ عثمان لوگاں رضی اللہ عنہ۔ طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ، آ ہوں نبی صلی اللہ علیہ وسلم گوما ہمزاماتیں چار جنین۔ یعنی اے چار جنین اشی ء گو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ء گوہاراں۔ تو آن توکا یکے بی بی رملہ ء ابو سفیان ء چکے، بی بی رملہ ء گوہاریں، یعنی بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ گوہاریں، فارعہ نام تی۔ دی یکے زینب چکے حمنہ ء، زینب چکے حمنہ ء۔ اور زینب گوہار اشاں، زینب بنت جحش۔ اور ہمے پیما دگہ یکے بی بی عائشہ گوہار اش جنینا، دگہ یکے بی بی عائشہ ام کلثوم نام انتے۔ تو دگہ یکے ام سلمہ ہند بنت امیہ رضی اللہ عنہا کہ واجہ لوگیا، آئی گوہار رقیہ نام انتے۔ تو اے ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ء اشی چار لوگی واجہ ء چاریں لوگیانی گوہار بیتگاں۔ 26 سال ء نکاحی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ء وقتی کہ عمرہ قضاء ء شت، یعنی وقتی کہ صلح حدیبیہ بیت، گڑا آ ٹائم ء واجہ نبی صلی اللہ علیہ وسلم کافراں نیشت عمرہ واسطہ، گڑا واجہ فیصلہ کو کہ دیمی سالا ما پدا کائیں عمرہ کنیں۔ گڑا ہمے دوران ء واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ ء شت اور مکہ ء واپسی ء گوں بی بی میمونہ رضی اللہ تعالی عنہا گوں نکاح بیت۔ اور اے ٹیم ء بی بی میمونہ یعنی حلال ء، یعنی احرام وتی ہلاس کتگ اتاں، واجہ ہوں احرام وتی ہلاس کو عمرہ ء۔ اے چمو است مگوشاں پرچے کہ صحیح بخاری توکا یک روایت ہست ہیں کہ اودا ہستے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ گوشی کہ واجہ بی بی میمونہ نکاح کتا، یعنی عبداللہ بن عباس تری ہیں۔ تو بی بی میمونہ نکاح کتا محرم حالتا، یعنی احرام حالتا۔ دگہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے کہ احرام مردم نکاح کت نہ کن، احرام نکاح کت نہ کن۔ تو ادا علماء گوشاں کہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یعنی خطا بیتا، بلکہ صحیح گپ ہمشہ کہ بی بی میمونہ رضی اللہ تعالی عنہ وقتی کہ عمرہ ہلاس کتا، نی ہمے ٹیم واجہ نکاح کتا۔ کجا؟ صرف، صرف یک جاگہے مکہ چہ 9 میل دیر ہیں دیم پہ مدینہ، ہمے راہ ہمدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم نکاح کت گوں بی بی میمونہ رضی اللہ تعالی عنہ۔ عظیم جنیں آدمی، یعنی سکیں عبادت گزارے، نمازی سکیں، اور ہمے پیما بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانی، "هي أتقانا وأوصلنا للرحم۔" بی بی میمونہ درستاں چہ گیشتر لوگیانی توکا اللہ ترس آئی دل توکا بیتا۔ "وأوصلنا للرحم"، اور ہمے پیما سیادگندی توکا درستاں چہ دیما بیتا، یعنی تی سیادانی سک خیال کتا۔ چہ یک بلاہیں چیزے سیادگندی ہے، دین اسلام مارا سک تاکید کتا، سک باز تاکید کتا۔ وقتی کہ ابو سفیان آ ٹیما کافر یا ہرقل کرا شو، تو آئی جست کو کہ اے محمد گوشے کہ من نبی یا، اے چی حکم دا؟ گوشی مارا ہمے حکم دا کہ اللہ عبادت بکنے اور چان توکا مارا ہمے حکم دا کہ وتی سیادانی لازم خیال بکنے۔ یعنی اے نبی صلی اللہ علیہ وسلم دعوت ہے، دین اسلام ہے، عظیم ہے، یک بلاہیں اہمیت ہے، یک حکم ہے۔ چم واسطہ آئی صفتاں توکا اے بیتا کہ آئی سیادانی باز خیال کتا، سیاد گندی و سیاد کہ اسے چارت گزار کتگاں، دیتگنتے، چارتگنتے۔ احادیث نبی صلی اللہ علیہ وسلم روایت کتا۔ 76 حدیث تقریباً بازیں علماء گوشاں کہ گیشتر علماء مورخین 76 حدیث روایت ہیں۔ درستاں چہ گیشتر روایت کنوک بی بی عائشہ ہیں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ اور دومی پدا ام سلمہ رضی اللہ عنہا اور سیمی پدا میمونہ، بی بی میمونہ رضی اللہ عنہا۔ بازیں حدیث واجہ روایت کتا اور اے بی بی میمونہ چچومی جنینے؟ آخری جنین۔ واجہ آخری جنین، 11می۔ بی بی میمونہ رضی اللہ تعالی عنہا سنہ 51 ہجریہ، سنہ 51 ہجریہ ءَ وفات بی۔ کجا وفات بی؟ قبر کجا ایں؟ جی؟ نا، ہما جاگہ کہ واجہ نکاح کتگا، قدرت اللہ ئیگا، ہمے جاگہ وفات بی۔ یعنی سرف جاگہ، ہمے جاگہ کہ واجہ نکاح کتگا، ہمے جاگہ مکہ ءَ چہ دیما 9 میل تقریباً کہتے ہیں مدینہ، تو ہمدا بی بی وفات بی اور ہمودا قبر، ہمودا بی بی قبر۔ تو ای مختصراً بی بیانی کہ استے حال احوال بیتا۔ تو نی درستیں بی بیانی یعنی مختصریں یک، یعنی نظر ما شما چاریں و جنیں انشاءاللہ تاکہ مارا شمارا یاد باں۔ تو بی بیانی تعداد چچکا؟ 11۔ بی بیانی تعداد آ 11 رضی اللہ عنہن۔ درست عرب بیتگاں بغیر چہ یکیا۔ درو عرب بیتگاں بغیر چہ یکیا، بی بی صفیہ رضی اللہ تعالی عنہ۔ اور قریش خاندان تہا چہ واجہ شش لوگی قریش بیتگاں۔ اور دگہ چاریں عرب بیتگاں، بلے قریش نہ بیتگاں، یکے غیر عرب بیتگاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم انچو کہ ما عرض کو کہ اولاد درست چہ یک جنینی بیتگاں۔ کیا؟ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ۔ واجہ اولاد درست چہ یک لوگی یا جنین آدمی بیتگاں۔ کئے؟ ہاؤ۔ کجا لوگی ہے؟ لوگی بیتا واجہ، بلے یعنی امہات المومنین نہ بیتا۔ تو آئی انشاءاللہ آخری بیان کن انشاءاللہ۔ تو اے یعنی مختصر ما کتگا تاکہ مارا شمارا یاد بہ باں۔ اے یک بنیادی یعنی اصول و قاعدہ ہے۔ واجہ درستیں چوک کہ ہستیں میں امہات المومنین چہ ایکو بی بی خدیجہ بیتگ۔ یکے انچو کہ واجہ گوشی آ واجہ ابراہیم آ کہ ہستیں بی بی ماریا چہ بیتا، اور بی بی ماریا واجہ میں امہات المومنین نہیں، امہات المومنین چہ گون نہیں، گو صحیح قول مطابق۔ اچھا، درستیں جنین آدم واجہ نبی صلی اللہ علیہ وسلم آ مدینہ آنی قبر انت، الا دو جنین آدم۔ اے ڈول یاد بانا، درستیں جنین آدم واجہ آنی قبر کجا ہیں؟ مدینہ ہیں، بقیع، الا دو جنین آدم، یکی بی بی خدیجہ کہ مکہ ہیں اور دومی بی بی میمونہ ہمیں کہ آخری واجہ نبی صلی اللہ علیہ وسلم لوگی ہیں۔ درست لوگی درستیں واجہ جنوزان بیتگاں الا یک جنین آدمی۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ جنین چکی بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم درستیں سانگ کہ ہستیں آ 50 سالہ بگر تاں برز کتگاں، الا دو جنین آدم 50 سالہ چہ پیسر کتگی، یکی بی بی خدیجہ 40 سالہ اور بی بی سودہ۔ بی بی عائشہ اگرچہ نکاح بیتگا پیسرا، بلے سیر پدا 50 چہ برز بیت، 51 کا۔ بی بی، نبی صلی اللہ علیہ وسلم لوگی کہ ہستیں، اے درستیں، انچو کہ من گوشت، اے درستیں گیشتر درستیں نکاح آ ہجرتا چہ رند بیتا، الا ہمیں جنین آدمانی کہ ما شما نام گپتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم میں امہات المومنین آنی چار جنین آدم ہستیں کہ آہانی پت مسلمان بیتگاں اور اے دگرانی مسلمان نہ بیتگاں۔ چار جنین آدم ہستیں کہ آہانی پت ہم مسلمان بیتگاں۔ آ کئے کئے زانتش؟ لہتے بزانے۔ بی بی عائشہ کہ آئی پت ابو بکر ہیں۔ بی بی حفصہ، بی بی حفصہ، او، بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ کہ آئی پت کئے؟ عمر رضی اللہ تعالی عنہ۔ اور ام حبیبہ کہ آئی پت واجہ سفیان رضی اللہ تعالی عنہ۔ اور دگہ یکے ہا؟ ہاں؟ بی بی زینب۔ جی ہو۔ زینب، بی بی زینب نہیں، بی بی جویریہ، بی بی جویریہ، جویریہ بنت الحارث۔ تو بی بی جویریہ ہوں کہ ہستیں پت پدا مسلمان بیتا۔ واجہ زندگی توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم لوگی چنچو وفات بیتا؟ دو وفات بیتا۔ آ دگہ زندگ بیتگاں، درو رندا وفات بیتگاں۔ یعنی واجہ زندگی ءَ دو لوگی واجہ وفات بیتا، بی بی خدیجہ و بی بی زینب بنت خزیمہ رضی اللہ عنہ۔ اولی جن آدم کہ واجہ وفات بکایا بی بی خدیجہ۔ اور آخری کہ وفات بیتا، آخرا کہ وفات بیتا ام سلمہ رضی اللہ تعالی عنہ۔ ام سلمہ ہند بنت امیہ۔ نزدیکترین سیاد واجہ جنین لوگیان توکا کئے بیتا؟ آ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ، سفیان رضی اللہ تعالی عنہ، سفیان بن حرب بن امیہ بن عبد مناف۔ اے نزدیکترین واجہ ہستیں لوگی۔ تو اے مختصراً بیان کتا۔ اچھا، گیشتر کہ راوی روایت کتا احادیث بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ۔ افضل ترین جن آدم آ اختلاف ہیں، گیشتر علماء گوشن کہ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ، پدا بی بی عائشہ رضی اللہ عنہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم چہ وتی ہاشمی خاندانا نکاح نہ کتگ۔ وتی ہاشم خاندانا، ہاشمی گوشنتے، آ واجہ نہ کتگ۔ قریش انچو بیتگاں، بلے ہاشمی نہ بیتگاں۔ درو مئے امہات المؤمنین، درو افضل النساء، درستیں جن آدم، چہ درستیں دنیا جن آدماں شرتریں جن آدماں۔ اولاد نبی صلی اللہ علیہ وسلم مختصراً ہمشیں کہ واجہ اولاد کہ ہستیں سے بچک بیتگاں۔ اور واجہ بچک اولاد کہ ہستیں آ درو کسانیا وفات بیتگاں، درو کسانی وفات بیتگاں۔ یعنی آ سیر و سانگ نہ تو کسانی وفات بیتگاں۔ جنین چک واجہ درستاں سیر کتا۔ واجہ جنین چکاں درستاں سیر کتا۔ اور درست واجہ پوریں اولاد واجہ زندگی وفات بیتگاں، الا یکے۔ آ کئے؟ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا کہ آ است رندا وفات بی۔ واجہ 5 ماہ بعد و بی بی وفات بی۔ اچھا، درستاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم پشپد درستاں چہ ایدگہ چکاں چہ نیستیں بغیر چہ کیا؟ بغیر چہ بی بی فاطمہ۔ یعنی واجہ خاندان پشپد کہ استیں چہ واجہ چکاں چہ نماسگاں چہ دگہ کس نیستیں، بی بی فاطمہ ایوکا چک استاں کہ آ کہ استیں ہمیں نسل رندا شتا۔ تو یہ چیزیں مختصراً بی بیانی تعارف تاں۔ نمکائیں آخری، بی بی ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا۔ بی بی ماریہ قبطیہ، اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم خیبر ءَ چہ رند وقتی کہ کافران گوما صلاح کو، پدا خیبر یہودیان گوما جنگ بیت، خیبر ءَ۔ چاہیے چہ بعد 7 ہجریہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم خط نبشتہ کو درستیں بادشاہانی نیمگا، یعنی عمان ءِ بادشاہ ءَ، مصر بادشاہ ءَ، روم ءَ، اور ہمے پیم کسرا فارس ءَ، درستاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم خط لکھے کہ شما درو مسلمان بے۔ چاہانی توکا یکے مصر بادشاہ، اسکندر بادشاہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئی ہم خط نبشتہ کو کہ تو مسلمان بے۔ گڑا آئی خط جواب، خیر مسلمان نہ بیت، گوشتے ما چاراں۔ بلے آئی ءَ شریں اندازے ءَ جواب دات۔ الا یک بادشاہی ءَ آ جواب دا، آئی ءَ بدتمیزی گوما، یعنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ رسالہ ءِ خط مبارکیں درت۔ حالانکہ اے چو نہ ایں، یعنی وفد کایاں، بادشاہانی وفد کایاں، ہر کسانی احترام کن، عزت کن، بل تری ہر وڑے مردمے، بلے وفدی صورت ءَ کہ آتک، آئی نیمگ ءَ نفرے آتک، نفر عزت و احترام لازمی۔ بلے ایشی ءَ نہ نبی صلی اللہ علیہ وسلم عزت و احترام کو، نہ نفرانی۔ آ کسرا یا فارس بادشاہ۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا کسرا بعدہ، یعنی چشی ءَ چہ بعد نی کسرا پشت نہ کپی نہ بیت، یعنی اشانی بادشاہی نی دنیا ءِ توکا بادشاہی نہ بیت اشانی، ادا قیامت ءَ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا۔ تو مصر بادشاہ واجہ نفر خط جواب دا کہ چہ منی نیمگا چہ واجہ محمد بن عبداللہ اے سلام برسیت اور انشاءاللہ من چاراں، بلے منی طرفا چہ لہتے ہدیہ شگرانہ اشاں قبول بکاں۔ دو واجہ مولد دات، واجہ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ، اسکرندیہ مصر بادشاہ، اور یک کہ استے خچرے داتے، خچرے گوشاں واجہ بلوچی ءَ مانچی۔ او یک خچرے داتے، حالانکہ عربان توکا خچر نہ بیتگ۔ عربان توکا یہ خچر نہ بیتگ۔ تو یہ اولی خچرے بزاں عربان توکا۔ آئی نام دلدل ءَ۔ تو اے ہوں داتے اور 1000 مسکال سہر دا۔ واجہ تحفہ و ٹیکی واسطہ۔ واجہ نفرے دوبارہ راہ دا۔ تو آہانی توکا دو گوہار اتاں، مولد اتاں۔ اے داتنتے، یکے بی بی ماریا اور دومی سیرینا۔ اے داتنتے۔ تو حاطب بن ابی بلتعہ نفرا وقتے کہ راہ واپس ات، اسلام بارہ گوشان کو۔ واجہ اسلام بارہ گوشان کو تو علیکم السلام۔ راہ مسلمان بیتاں دوئیں مولد۔ وقتے کہ مدینہ اتکاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتے کہ اے ڈولا، اے مصر بادشاہ منا جواب داتا، دو مولداں اور اے دوئیں الحمدللہ کہ مسلمان بیتگاں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں دوئیں مولد، یکے بی بی ماریا، آ واجہ وتی واسطہ زور، اور دومی حسان بن ثابت کہ واجہ شاعرہ ہمائی داتے۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوں ہمیں مولد گوما واجہ یعنی ہما جنیں آدمی کے احکاماتا آ جاری کتا، یعنی وپت واب وغیرہ۔ چو چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم چمدا چے واجہ ابراہیم کہ واجہ چکا، مردیں چکا، اور یہ آخری بھی واجہ، یعنی شروع بھی خدیجہ چک، دگہ چک پدا نہ بیت واجہ۔ اور آخری عمر واجہ تقریباً 60 سال بیتگا۔ تو ہمیں ٹیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم چا بی بی ماریا اے چک بیت۔ بی بی ماریا اے چک بیت۔ گڑا واجہ سک بس وش بیت، گل بیت واجہ سک باز۔ یعنی آخری ٹیما پیریا اے واجہ یک بچکیں چکے بیتا۔ اور اے ابراہیم واجہ یعنی سک ہم رنگ ات، واجہ رنگ آیا۔ تو درو وش بیتاں، صحابہ کرام وش بیتاں، بلے دیر نہ گوست، اللہ فیصلہ ہما ڈول کتا، ہما ڈول بیت۔ تو سالے و تقریباً 18 ماہ بیتگا، سالے و نیم، ہمیں اندازہ ابراہیم مدینہ توکا وفات بی۔ تو ہمیں روچا ابراہیم علیہ الصلوۃ والسلام رضی اللہ عنہ ہمیں روچا، روچا ہوں گپت۔ تو بازیں نہ گوشت کہ مرچی واجہ چک وفات بیتا، چمو واسطہ روچا گپتا۔ مشرکان عادت آنگو کہ اے روچ کہ تہار بیتا، گپتگی چمو واسطہ کہ مرچی واجہ چک وفات بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم سک باز پریشان ات، اور حتیٰ کہ واجہ کٹا ہے چک وقتی کہ ساہ در آئے گا، واجہ گریت۔ واجہ گریت، واجہ ہرس درت کن۔ صحابی آنگو کہ اللہ رسول تو گرے ہوا ہے؟ گوشتے ہاؤ، اے اللہ رب العالمین اے رحمت دل توکا ایر کتا، شفقت۔ تو واجہ فرمائنت کہ اے ابراہیم، تئی مرگا چہ ما سک باز غمگین ایں، مارے پریشان ایں، بلے ما ہما چیزا گوشیں کہ ہمائی چیزا کہ میں اللہ راضی بی، میں رب راضی بی۔ واجہ فرمائیں، انا للہ و انا الیہ راجعون۔ اور واجہ قبر کو۔ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم روچا کہ گپت، ہمیں روچا پدا واجہ نماز ونت، روچ گرگے۔ واجہ نماز ونت اور پوری زندگی واجہ روچ یک بری گرگ، یک بری گپتگی۔ واجہ زندگی روچا یک بری گپتا اور ہمیں نماز۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں نماز ونت اور نماز طریقہ شون زانے۔ تو واجہ فرمائنت کہ روچ کسی مرگا چے نہ گپت اور کسی زندگی چے نہ گپت۔ یعنی روچ اللہ نشانیاں، اللہ حکم، ہما وقتا کہ اللہ گوشی، ای ہمیں ڈولا بی۔ یعنی کسی مرگا، کسی زندہ، ای دگ وجہ چے نہیں، ای درو اللہ دستائیں۔ ای عظیم مخلوق اللہ دستائیں۔ اللہ کجان ٹیم بلوٹی پر نور کن، کجان ٹیم بلوٹی آئی نورا بارت۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ہمیں خطبہ دا۔ نی مسئلہ ہستیں کہ اے بی بی ماریا رضی اللہ عنہا، آ واجہ یعنی لوگی یک حسابے، بلے امہات المومنین نہیں۔ امہات المومنین نہیں، پرچی کہ واجہ مولد بیتا، واجہ مولد بیتا، تو آیا مولد گوما، یعنی ہما احکام کہ جنی آدمی ہیں، وپت واب مثلاً کت کنے، چی جواب چی؟ بغیر نکاح؟ بغیر نکاح، جی ہو۔ بغیر نکاح۔ تو اس طرح باز مردم اعتراض کنا۔ چمو واسطہ یہ گپ ما خصوصی ذکر کنا تاکہ میں شمے ذہن بی بی۔ بغیر نکاح مولدہ کہ ہستیں آئیا گوما وپت واب کنے، بلے آئیا شرط شروط ہے۔ اے نہ کہ نعوذ باللہ یک زنا ہے نہ، یک فاحشہ ہے نہ، حاشا وکلا، نبیانی سردار چو کت کن، چو کت نہ کن۔ یہ اللہ شریعت ہے، اللہ دین ہے۔ ہنچو کہ نکاح یک سبب ہے، نکاح وانگ ہمیں، اشی من ترا وتی چک داد، اشی من زرتا، بس ہمیں لفظ۔ ہمیں لفظان گوما اشی گوشن نکاح۔ بلے مولد گوما چتو آئی ءِ وپت واب اجازت ہے، کجام وقتا؟ آئی ءِ شرط و شروط۔ اولاً اشی ءِ ثبوت چہ قرآن ءَ اور چہ حدیث ءَ اور چہ اجماع، یعنی علماء درستانی اتفاق ہے، اشی ءِ ثبوت ہستا۔ چمو ہستا؟ اشی سرا ایمان آرگ اور منگ و یقین کنگ، باور کنگ ایمان ہے۔ اشی ءِ نہ منگ خطرناک ہے سک، اے سک خطرناک ہے۔ اور نی ہر کس بگوشی کہ ای چون ہے، اسلام ہمارا چطوریں گپ جتا کہ بغیر نکاح چون بی، وپت واب بی، تو آئی ہمیں جواب دے کہ اللہ گوشیت اور اللہ رسول گوشتا اور علماء اتفاق ہے۔ اللہ جل جلالہ کجا گوشیت؟ اللہ تعالی فرمانے، والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ایمانهم۔ مسلمان ہما ہیں کہ آ وتی شرمگاہ حفاظت کن، مگر دو جاگہ آہاں اجازت ہے، دو جاگہ وتی خواہش پورا کنگ اجازت ہستیں، ازواجہم، وتی ازواجانی، وتی جنیں آدماں، او ما ملکت ایمانہم، یا ہما کہ آہانی مولد باں، ہما کہ آہانی مولد باں۔ یہ صریح ہیں قرآن سورہ معارج آیات۔ اور ہمیں پیما دگہ جاگہ اللہ تعالی سورہ نساء تہا اللہ تعالی ذکر فرمائیں، وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة وما ملكت أيمانكم۔ یعنی شما نکاح بکنیں، شما اجازت ہیں، دو دو، سے سے، چار چار، ان چار داں اجازت ہیں۔ اور دگہ وما ملكت أيمانكم، اور ہمائی کہ شمارا اللہ مالک کتا، یعنی مولد ہیں، یعنی مولد ہیں۔ اور دگہ آیات ہم نبی صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین قرآن مجید ءِ آیات صریح ہیں۔ تو آیا اجماع علماء ہیں، اشتو کا اتفاق علماء ہیں، ہچ اختلاف نیست ہیں کہ کسی یہ آئی مسئلہ امام شافعی مسئلہ یا امام، نہ، اشتو کا اتفاق ہیں علماء یعنی۔ تو اشی شرط و شروط چیاں؟ ہنے جنگانی توکا، جنگ بیت، اسلام ءِ کفر جنگ بیت۔ اشی اولی شرط ہے کہ ہمشیں کہ آ کہ تو آئی مولد کنے، آ کافراں چہ بی۔ یہ اولی شرط ہے۔ یہ نہیں کہ مسلمان ود موتا مڑت پدا رو، یہ آئی چکان گپت و گوشی بیا موت مولد کنا پدا، نہ، یہ رول نبی۔ یہ اولی شرط ہمشیں کہ چہ کافران، دومی ہمشیں کہ جنگ بہ بیت۔ اور یہ گپا ہم شما یاد بکنے کہ یہ مولدان گوما ای طریقہ، یعنی وپت واب وغیرہ، ای سجیں شریعت دنیا ءَ ہست اور بیتا۔ ای صرف ہنی آخری ٹیمبا کہ اقوام متحدہ ءِ قرارداد اتکا، دنیا ءِ درستا ود موتا اتفاق ہوتا کہ ای چیزا نہ کنے۔ وگرنہ ای درستیں شریعت ہما کہ اللہ نازل کتگا، یعنی اللہ نیمگا اہل کتاب، یہود، نصارا، کرسچن، اشانی توکا ہوں ہستیں، ہندوی توکا ہستیں، رومان توکا ہستیں، فارسیان توکا، یعنی درستانی توکا۔ ہنچو کہ مصر بادشاہ کئے دا مولد ہے، واجہ نبی صلی اللہ علیہ وسلم مولد دا، مولد بنائیں تگا۔ یعنی یہ مولد کنگ یہ درستیں دنیا ہستیں، دنیا درستاں بیتگ۔ یہ چیز یہ بغیر چہ اسلام۔ نیو اسلام چی کتا؟ پیسرا مولد کتا، آہانی مختلف طریقہ بیتا، یعنی یک طریقہ نہ بیتا۔ آہانی طریقہ یہ بیتا، مثلاً یک وام پہ وام در نت کن، شی خلاص، تو نی منی قبضہ ہے، نی منی ڈولا ہے۔ سمجھے نا؟ آ جنیں آدمی بیتا، مولد کتا، مردے نی بیتا، غلام کتا۔ دگہ یکے انچ ذاتی جنگے بیتا، مولد کتا۔ اور بغیر چہ جنگا آہاں ہنچو ہم مردم گپتگاں، آزاد مردم وتی مولد و غلام کتگاں، اے بادشاہ کتگاں۔ اے تاریخ پر انچیں چیزا چے۔ بلے دین اسلام آ ای چیزے یعنی مختصراً کت اور اشانی عزت احترام حفاظت کو۔ اے مولد غلام عزت و احترام لہتے قانون مردا۔ تو اولی چیز ہمشیں کہ کافران گوما، دومی ہمشیں کہ کافران گوما جنگا گرگ بی۔ اے نہیں کہ یک کافر یعنی میں مسلمان مثلاً بحرین لہتے مچ کافر۔ اے نہیں کہ تو ہمشان جنینا گرے تو مولدش کنا۔ اے جائز نہیں۔ سمجھے؟ یہ کما کو ہما وقت بھی، ہما وقت کہ کفاران گوما جنگ بی بیت۔ میں مسلمان آنی، کفاران گوما جنگ بی بی، شرعی جہاد بی بی، اور حاکم وقت مسلمانان حاکم بی بی۔ اور اے ہوں نہیں کہ یک چار تپنگ چست کن رو شما کافران کشاں تی مولد کنا۔ اے جائز نہیں۔ اے نبی۔ سمجھے نا؟ اے ہما وقت بھی کہ حاکم مسلمان ہے، مسلمانانی حکومت گو کافر حکومت جنگ بکن۔ اے ہما وقت ہے۔ اے دو آنے شرط شروط ہے۔ اچھا، نی قیدی کے باں، نی قیدیاں اللہ تعالی اجازت داتل، یا کہ ہمیں قیدیاں کہ شما گپتگاں، شما غلام کنے، مولد کنے، اے یکے، اے حاکم وقت سرائیں، یا کہ اشاں تو ہنچو آزاد کنے، یلہ اش کنے۔ یا کہ شاہ انچو آزاد کنے، یلہ کنے، یا کہ اشانی فدیہ گوشنتے، فدا گوشنتے، زر گرے، زر صورتا باں، یا کہ دگہ مسلمان مثلاً قیدی آ گرنتے، لازم مسلمان گرگ باں چو، آہانی قید آیاں تو آہانی ود متا قیدیانی ای ڈولا کنے۔ یعنی دین اسلام ای مرحلہ وار حاکم وقت سرا ایر کتگاں۔ ای نہیں کہ لازم آہاں مولد کنے، غلام کنے، نہ، بلکہ ای صوابدید حاکم وقت سرا ایں اور قاضی حاکم وقت فیصلہ کن۔ ای یک چیزے۔ دومی چیز اشیں کہ ہنچو کہ آیا مسلماناں گپتاں، کافر، مشرک، فوج توکا گرگ بتاں، آرگ بتاں، نی ہر یکی پہ وتا بزیری انچو اجازت نہ۔ ای شرطاں، ای شرطاں انچو نماز شرط ہستیں، علماء اور حدیثاں چے روا، قرآن گا، سنت گا، ای شرط ایر کتگاں۔ یعنی ای طرح اجازت نہیں کہ ہر یکی فوج گوما وقتی کہ جنگ بی، فوجی برواں مسلمان مجاہد، آ کافرانی جنی آدم گپتا، خلاص تو منی، تو منی گے، اوش تو منی گے، اوش منی گے، نہ، چو نہیں۔ بلکہ اشیا کجام وقت بی، ہم وقت جنگ خلاص بی، حاکم وقت فیصلہ کن، حاکم وقت فیصلہ کن کہ آیا ای قید کنگی آ، آیا مارا آزاد کنگی آ، آیا مارا فدیہ زیرگی۔ ای سئیں اختیار آئی کہ رستاں۔ ای سئیں اختیار ہستاں۔ چاہیے فیصلہ یا بعد نی تئی غلام مولد بیت کن۔ اور ای یک شرط شروطے، یعنی چاہیے چہ بغیر ما غلام مولد کت نہ کنے، فوجی ہر کس چہ وت نیمگا کت نہ کن۔ یعنی ہمیں ڈولا اسلاما یہ قانون لہتے ایر کتا۔ اچھا، حاکم وقتا ہوا کہ یعنی اے مولداں، نو آیا ہر فوجی اجازت ہے کہ خلاص نی ما یکے اے چانپی، یکے آ چانپی؟ نہ۔ بلکہ وقتے کہ قاضی ء فیصلہ کو کہ ہنچو کہ مجاہد مال غنیمت بہر بی، اے حبس فلاں مجاہد ہے کہ اے مال غنیمت فلانی ہے کہ ہمیں ڈولا وقتے کہ ایشی بہر کنا کہ اے تئیگے نے آئیے مولد بیت کن۔ چہ قاضی فیصلہ بغیر اے مولد بیت نہ کنا۔ اے لہتے شرط شروط آں، اے یعنی آئی گوما کہ غلام بیت کنا یا مولد بیت کنا چتو۔ چاہیے چہ بعد وقتی کہ غلام یا کہ مولد جوڑ کتا تو آئی پد، چاہیے چہ پد ہوں لہتے قانون ہستیں۔ قانون ہمشیں، ہر وقتے کہ مولد گوما وپت واب کرت، ہمیں مردمہ کہ آئی حصہ رستا آئیا، وقتی کہ آئی وپت واب کو، اے قانون آئی واسطہ کہ نی چہ مرگا چہ بعد نی اے مولد نبی، آزاد بی۔ دین اسلاما اے آزادی راہ پچ کتا آئی واسطہ۔ یعنی بجائے اشیا کہ مولد ہنچو لوگا بی، اے شرتریں یا کہ آئی گوما نکاح کنا شرتریں؟ ہمیں کہ آئی تو نکاح کنے، آئی حق حقوق پدا است دگہ۔ تو چمو استا دین اسلام اجازت داتا۔ تو ای یعنی ہنچو کہ لفظ نکاح ہم اوشیں قبول ہیں، زرتگے، ہمیں ڈولا ادا ہوں ای شرط شروط استا، ای شرط شروط باں، نی آئی گوما تو آئی وپت واب وغیرہ، ہم بستری وغیرہ بتکاں۔ تو اچھا، وپت واب کہ وقتی بیت، نی چا ای واجہ مالک آئی سید دستا چہ درات، وقتی کہ آ وفات بی، نی اے مولد آزاد ہیں، نی اے غلام گوشگ نبی، مولد کسی بیت نکن، وارثانی بیت نکن، چکانی بیت نکن، کسی بیت نکن۔ اے پدا آزاد ہے، شریعت حکم ہے۔ یعنی اے آزادی راہ ہے، آئی پچ کتا شریعت دینا آئی واسطہ۔ اور ہمیں پیما وقتی کہ آئی گوما ہم بستری بیت، تو آئی زرت، نو اے نہیں کہ نعوذ باللہ انچو گوشاں کہ گوشاں فاحشہ زنا نہ۔ یعنی نی دگر اجازت نیستیں کہ نشوشے منی مولدیں، نی ہر کس آئی گوما ہم بستری کن، نہ۔ جائز نہیں۔ اے جائز نہیں شریعت دینا کہ مثلاً دگہ براتے یا چکے یا نماسگے یا کہ دگرے، نہ۔ وقتی کہ آئی ہم بستری بہ ہنچو کہ جنیں آدمے، آئی نکاح تے کہ کہتے، اے تی یک قسمے نکاح اتکا، بلے آ نکاح لفظ نہیں۔ نکاح لفظ نہیں، بلے ہمیں قانوناں پدا اے کہ استیں تئی لوگے، لوگے ہما ڈولا کہ تو جنیں آدم گوما ہم بستری کنے، شما کت کنے، بلے صرف ہمیں یکینے کہ مولدے ہمشی۔ چون ہوں بیت کن شریعت، چون ہوں بیتگ، نبی صلی اللہ علیہ وسلم یکے مولد بہر کتا دو مردم سرا، سہ مردم سرا، اے شمے مولد درستانی گے۔ نو آیا اے دو مردم یا سہ مردم گے، ایشی گوما ہم بستری بی؟ نہ، اے جائز نہیں، اے شریعت جائز نہیں۔ یعنی زنا ہا چہ ایشی زمین و آسمان فرق ہے۔ نو یکے اگر وت چہ وتی نفاقی ءَ، چہ وتی بے ایمانی ءَ، آئی ءَ شریعت سرا داں اور آئی ءَ اے کافرانی زنا و فاحشہ کہ یلایاں چو چہ جانور و حیوانانی پیما، اے آئی ءِ نظرا نیایاں۔ اور دین اسلام ءِ محترمیں دین کہ اللہ ءِ وحی و اللہ ءِ، آئی ءِ نظرا کائیں، اے گڑا بزاں آئی ءِ ایمان ءِ توکا خلل ہستیں۔ گڑا ایمان توکا خلل ہستیں، دین توکا نیستیں۔ اور ہمے پیما اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مارا لہتے احکام داتا، اشانی بابتا، اشانی بابتا لہتے احکام مارا دین اسلام داتا۔ دین اسلام مارا اے سکین داتا کہ وتی غلام مولداں اگر شمارا رستاں، اشاں آزاد بکنیت۔ اے اجر ثوابے، بلاہیں اجر ثوابے۔ یعنی نہ گوشتگی کہ یعنی جائز نہیں مولد گری، بلے نہ، مولد گری اشتگی، بلے اے ہوں سکین داتا اللہ رب العالمین قرآن ہوں اور پیغمبر حدیث کہ آزاد بکنے اشاں بہتریں، آزاد بکنے اشاں بہتریں، حتیٰ کہ زکات، زکات کہ ہشت مردم دیگ بی، آن توکا یکے ہمے غلام ہے۔ ہمے غلام ہے کہ آئی زر نیست ہیں، آ گوشی ما وتی واجہ وترا آزاد کنائیناں۔ دین اسلام گوشی کہ اشیا زکات دات کنے، اشیا زکات بدے، بلے وترا آزاد کن۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ، اللہ رب العالمین قرآن مجید ءَ گوشی، ہما مردین کہ وتی جنین ءَ گوشی تو منی مات گہارے، آئی ءَ شن زہار عربی ءَ۔ آئی ءَ زہار گوشن، تو وتی مات، منی مات گہار حساب ءَ، ہنچو کہ مات منی سر حرام ہے، تو منی سر حرام ہے۔ جائز نہیں گوشگ جنین آدم ءَ۔ بلے اگر یکے گوشت تو آئی سرا سزا یعنی کفارہ ہستیں۔ تو چما کفارہ یعنی توکا یکے ہمشی 2 ماہ پد پدا روچگ بہ بی۔ چان توکا یکے ہمشی کہ اللہ رب العالمین فرمائنی کہ فتحریر رقبۃ، غلام ہستے، غلام آزاد بکن۔ یعنی دین اسلام ہمے ڈول سکین داتا۔ ہما مردم کہ رمضان ءَ وتی جنین گوما روچگی حالتا، وقت تو آپ کا روچا، شپانا روچا، تو آئی ءَ ہم کفارہ ہستے۔ تو آئی کفارہ چی یکی چی؟ یکی ہمشی کہ اگر غلامی آئی لوگا ہستے، گڑا اشیا آزاد بکن۔ یعنی دین اسلام ہمے ڈولا غلامانی آزاد کنگے ہوں ترغیب داں۔ ہمے پیما یکی قسم وارتا، قسم پدا کفارہ ہستے، تو کفارہ چی یکے ہمشیں کہ اگر غلام ہستے، گڑا نی دگہ جاگہ دگہ شت نہ کنے، گڑا غلام آتگا آزاد بکن۔ تو ای اللہ رب العالمین چیزی شرعی احکامات۔ وقت ایشا مردم زا مردم دل مطمئن بی اور ہمانی جواب ہوں مردم رسید کہ آ کہ مپتا پا وتی نفاق و کفر نعوذ باللہ اظہار کنا اسلام دین خلافا۔ اور دگہ بعض احکام ہستے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، صحیح بخاری حدیث ہے، ہم اخوانکم، اے نہیں کہ شما اشا کمتر سمجھے، اے شمے برات ہیں، اے شمے برات ہیں، اے نہیں کہ شما اشا جانے ہرچی کت کنے بکنے، نا، نا، بلکہ اشی حدود ہستے۔ اخوانکم، واجہ فرمائے صحیح بخاری حدیث ہے، شمے برات ہیں، جعل اللہ لکم تحت ایدیکم، اے اللہ قانون شمے دستان چیر آتکگا۔ فمن جعل اخاه تحت یده فلیطعمه مما یأکل، ہما چیزے کہ تو وت ورے، اشی بوارے۔ ہما چیزے وت ورے، اشی بدے۔ اے نہیں کہ تو شو غلام ہے، سدے روچا، سجے روچا شدیک کنے، نا۔ ہمے وت ورے، شام سبارے، ہمے ورگاں آئیے بدے گوں۔ دیما فرمائیں، ولیلبسه مما یلبس، ہمے وت پچ پوشاک ہے، اشیا ہوں تئی سرائیں، اشی خرچ تئی سرائیں۔ یعنی آئی غلامے یا کہ مولدے، آئی خرچ سرائیں، آئی لوگ تئی سرائیں، ہما چیزے ورے، لباس آئی تئی سرائیں، اے درو آئی تئی سرائیں۔ اے شریعت حکم مقرر کتا۔ یعنی انچو جنیں آدمے خرچ و غیرہ اخراجات سرائیں، ہمے ڈولا غلامے یا کہ مولدے خرچ و اخراج سرائیں۔ دگہ واجہ چے فرمائیں؟ واجہ فرمائیں، ولا یکلفه من العمل ما لا یغلبه۔ یعنی چشیں کارش مپرمائے کہ آئی ءَ کت نہ کناں۔ چشیں کار مپرمائے، کت نہ کناں، جائز نہیں۔ یکی کت نہ کن، یکی 24 گھنٹہ تو شبر کار کن، ٹکم بجا، کت نہ کن، تئی جائز نہیں، ظلم مکن۔ یہ ظلمی بھی جائز نہیں، حتیٰ کہ آتی غلام مولد نہیں، ہمیں تی کار والا اشی گوما ہوں، جائز نہیں کہ تو چو بکن۔ یہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم خاصے حکم داتگا۔ ہمے پیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کسا کہ وتی مولد یا غلام جت، فکفارته ان یعتقه، گڑا آئی اے گناہ کفارہ ہمشیں، اشی آزاد بکن۔ صحیح مسلم حدیث۔ یعنی اے اندازہ دین اسلام احکام کہ ہستیں آ واضح ہیں۔ حتیٰ کہ اے اندازہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا کہ اگر یکے شمے خادم کے، مولد کے، غلام کے، شمے، شمارا ورگ اے لقمہ، چہ غلام اور کار والا ہر انسان ضرورت ہے۔ ہنی اگر غلام مولدی نہیں، بلے نوکر ہست۔ ہمیں کہ ما شما تنخواہ اش دیں، کار کن، کارش پرمائیں۔ اشیا کس نہ گوشی کہ وتی لوگ چیا داشتگا، پچیشا کار پرمائیں۔ گوشی یہ وجہ صحیح ہے، سمجھے نا؟ مولد اور نوکر ہمیں ڈولا، آ غلام مولد کہ آ دورا بیتگا ہمیں ڈولا۔ تی لوگ خدمت گزار ہم، بلے آئی شرط شروط، آئی احکام ہستیں۔ یہ نہیں کہ تو ہر یک چوت نیمگا انچو بزیر غلام بکا، مولد بکا، نا۔ آئی ہمیں احکام کہ ما بیان کتا مختصراً۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا تا ہم گوشتا کہ اگر ورگے آ کاری تو کم از کم آیا ہمدا وتی کرا نادین ورگی لقمہ بدے، وتی لقمہ بدے۔ ای دین رحمت ہے، ای دین رحمت ہے۔ چمو اسا ای اندازہ نہ، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زید بن حارثہ کیا؟ زید بن حارثہ واجہ غلام، واجہ نبی صلی اللہ علیہ وسلم کئی گوما نکاح دا؟ وتی تریزت کے، یعنی قریش خاندان واجہ نکاح دا۔ ای اندازہ واجہ عزت کتگا، دین اسلام عزت کتگا۔ حتیٰ کہ زید رضی اللہ تعالی عنہ آ عمر، ابو بکر رضی اللہ، عثمان درو موجود ہیں۔ ہپت جنگا کہ زید بن حارثہ مستریں درستانی قائد، درستانی قائد، کمانڈر، مستریں امیر، آئی دست چیرا کہ عمر، عثمان، علی رضی اللہ تعالی عنہ۔ ہمیں ڈولا دین اسلام عزت داتگا۔ حتیٰ کہ زید بن حارثہ چہ نبوت چہ پیسر وقت کہ واجہ کہ رایا، آئی مات پت اتکا۔ گوشی واجہ، اے و شما، شمے کرا ایں، غلام ایں، بلے نی ما اتکگیں مارا بدئے۔ واجہ فرمائیں زید گوشی، ترا اختیار ایں، تو روئے مات پتن گوما برو، ترا اجازت ایں۔ بلے آئی چے گوا؟ گوشی کہ ما اے محمد ء ہنچیں صفت دیتا، ما شمے گوما نیایاں۔ یعنی وتی حقی مات پت یلہ کتا واجہ کرا۔ چیا؟ پرچی ہما اخلاق آئی دیتا، حالانکہ آ ٹیما نبوت نرستگا واجہ نبی صلی اللہ علیہ وسلم، بلے یہ اخلاق وجہ، یعنی ہمیں ڈولا آ وش کتگا، ہمیں ڈولا شد کتگا۔ تو چمو استا، اور وقتی کہ آ وقت واب، وقتی کہ ہم بستری کو مولد گوما، نی جائز نہیں کہ تو آئی پدا دگری یا بدے پدا، یا کہ آئی پدا بہا بکن، یا آئی دگری یا بدے، جائز نہیں۔ نی تئی اے حق تئی سرائیں، تئی لوگ ہیں، تئی حق سرائیں، آئی عزت، آئی احترام ہستے۔ تو ہمیں ڈولا اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہے اور اللہ قرآن ہے، یعنی یہ اجماعی مسئلہ ہے، یہ اجماع و اتفاق ہے اور قرآن و حدیث ہے، دلیل چہ ثابت ہیں۔ بلے اے ہما وقتا کہ ہمیں شرط شروط ہیں گوما۔ اے نہیں کہ ایشی شرط شروط نہیں، اے نہیں کہ ہر کس آزاد ہے، اے نہیں کہ ہر فوج لشکر یک زیر، ہر کس زیر برو، نہ، آئی ہما شرط و شروط مطابق اللہ رب العالمین اجازت داتا۔ تو اے چندے مختصر ہیں، اگرچہ مختصر نہ بھی، اللہ تعالی دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بنا اور میں شمے ادا آئے گا قبول بکا، اور اللہ تعالی مارا شمارا دین اسلام ہے حقین صحیح روگ توفیق بنا۔ أقول ما تسمعون، استغفر الله لي ولكم ولسائر المسلمين، استغفروه إنه هو الغفور الرحيم. جزاكم الله خيرا.